السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور جناب تساں ݙیہدے پئے سرائیکستان۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ جناب، ساݙا ہک ادبی پروگرام ہوندے سوجھل سوچ۔ سوجھل سوچ دا مطلب اے ہے کہ جناب خوبصورت سوچ رکھݨ والے لوگ اور خوبصورت سوچ دے مطابق الفاظ کوں بیان کرݨ والے لوگ یقیناً سارے ہی سوجھل سوچ دے حامل لوگ ہن پاکستان دے وچ، ساݙے وسیب دے وچ۔ لیکن کجھ خاص ہوندن جیڑھے کہ اللہ تعالیٰ نے انہاں کوں ہک نعمت ݙتی ہوندی ہے ادب دے حوالے نال، شعر و شاعری دے حوالے نال۔ او ہک الہامی نعمت ہوندی ہے کہ او اپݨے جذبات دا اظہار جیڑھا ہے او اپݨی شاعری دے الفاظیں دے نال کریندے۔ اور الفاظ بعض دفعہ تاں اساں روانی اچ الا ویندوں، تے کجھ تقریر دی شکل اچ، کجھ تحریر دی شکل اچ، لیکن کجھ الفاظ ہوندن جیڑھے اساں مختصر کر تے اونکوں ترتیب دی شکل اچ انیندوں۔ تے یقیناً ترتیبی جیڑھی شکل دے الفاظ ہوندن، اونکوں شاعری آکھی ویندی ہے جناب۔ اور شاعری جیڑھی ہوندی ہے، آہدن کہ تہاݙے روح دی غذا وی ہے، روح دے اعضا دے جیڑھی ہے شاعری ہوندی ہے۔ شاعری ݙکھی وی ہوندی ہے، شاعری جناب خوشی دی وی ہوندی ہے، شاعری اداسی دی وی ہوندی ہے، غمیں دی وی ہوندی ہے۔ تے شاعری دی ٻہوں ساریاں شکلاں ہن۔ لوگ اپݨے اندر دے اور ٻاہر دے موسم اور ماحول دے مطابق شاعری کریندن۔ تے اے وی قدرت دا ہک نعمت ہے، جتھاں ٻیاں صلاحیتاں ہن، اے وی صلاحیت ہوندی ہے، ٻہوں گھٹ لوگیں چ ہوندی ہے جناب۔ اور اچھی شاعری تاں اللہ دی نعمت ہی ہے۔ تے یقیناً میرا دل آہدا پیا کہ کیوں نہ اڄ اساں مختلف پروگرام تاں اساں کریندے رہ ویندوں، تساں ݙیہدے رہ ویندو اور تساں پسند وی کریندے رہ ویندو۔ تے ایندے واسطے تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، کیونکہ تساں پسند کریندو تے اساں پروگرام کریندوں تاں ول ساکوں لڳدے کہ ساݙی او جیڑھی محنت ہے او ضائع نہیں ڳئی، بلکہ او محنت ٹھکاݨے لڳی۔ تے یقیناً اڄ اساں تہاݙے ہوں شوق کوں، تہاݙے ذوق کوں ݙیکھدے ہوئے پروگرام ترتیب ݙتے رنگ کائنات۔ جی جناب، رنگ کائنات جیڑھا ساݙا شعری ہک سفر ہے، شعری ادبی ہک پروگرام ہے۔ اساں اینکوں رنگ کائنات دا ناں ݙیندے پیوں اور ہیندے وچ جناب اساں کوشش کریسوں کہ تہاکوں مختلف شعراء کرام دی جیڑھی شاعری ہے، او سرائیکی دی ہے، او اردو دی ہے یا پنجابی دی ہے، اساں او پیش کروں اور تساں محظوظ تھیوو، تساں اوندے کوں سݨو اور خوش تھیوو۔ اور یقیناً تساں وی ساکوں اپݨے پسندیدہ شاعر دی شاعری سینڈ کرو، یقیناً اساں او تہاکوں پڑھ کے سݨیسوں، یا تساں ساکوں اپݨی آواز وچ پڑھ تے ساݙے کوں بھیجو، اساں نشر کریسوں یقیناً۔ تے رنگ کائنات دا اے پہلا سلسلہ اساں شروع کریندے پیوں۔ انشاءاللہ ساݙی کوشش ہے کہ ہفتہ وار اے ساݙا سلسلہ جاری رہوے اور اساں ایندے اچ جیڑھے نا شعراء کرام دی شاعری اساں پیش کروں تہاݙے واسطے۔ تے ہیں سلسلے دی پہلا پروگرام جیڑھا ہے او میں، اللہ تعالیٰ نے میکوں ہک چھوٹی جئی شاعری دی نعمت کوں نوازا ہوا ہے۔ گو کہ اتنی وݙی شاعرہ تاں کائنی، لیکن ہک چھوٹی جئی کاوش، ہک چھوٹی جئی کوشش، چھوٹی جئی صلاحیت اللہ پاک نے میݙے وی اندر رکھی ہوئی ہے۔ اور میں وی چاہساں کہ اڄ پروگرام دا جیڑھا سلسلہ ہے میں اپݨی ہی شاعری کنوں شروع کراں اور اساں اینکوں انشاءاللہ اڳوں تے گھندے رہ ویسوں۔ تے کیا خیال ہے ول جناب شاعری تھی ونڄے، کیونکہ موسم وی تبدیل تھیندا پئے، بلکہ تھی چکے، ٹھڈی ٹھڈی ہوائیں چلدیاں پئن، سردی وی شروع تھیندی پئی ہے، بلکہ آغاز تھی چکے اور لوگ کمبل شمبل جیڑھا پیندا پئے، ہالی رضائیں دی شاید نوبت کائنی ہے، لیکن کمبل جیڑھے ہلکے پھلکے ہوندن او پا تے سمدے۔ تے ہیں ٹھڈے ٹھڈے موسم وچ ول گرم گرم شاعری تھی ونڄے تاں مزہ ہی ٻیا آویسی۔ تے جناب میں اپݨی ہک اڄ دا پروگرام جیڑھا ہے نا، میں سرائیکی شاعری دے حوالے نال تہاکوں اپݨیاں ترے غزلاں جیڑھیاں او سݨویساں۔ انشاءاللہ اڳوں تے سلسلہ جاری رکھسوں۔ تے آؤ ول کیا خیال ہے، تہاکوں میں جیڑھا نا اپݨی غزل سݨیندی ہاں۔ ہوندا اے ݙکھی دل دیاں دوا ہن، ہے نا، خوبصورت اکھیں وی ہوندن، ہے نا، خوبصورت اکھیں دے مالک لوگ بڑے خوبصورت ہوندن اور اکھیاں دے ذریعے او الیندے پئے ہوندن، اکھیں دے ذریعے او اظہار کریندے پئے ہوندن اپݨے جذبات دا، اندر دے ہوندے جیڑھے ہن، آہدن چہرہ عکاس ہوندے، لیکن اکھیں وی ٻہوں کجھ آکھ ویندن۔ اکھیں دی زبانی وی بڑے کلام تھیندن جناب۔ تاں کیا خیال ہے ول کائنات ملک دا اے کلام، یعنی میں خود کائنات ملک تہاکوں اپݨا کلام سݨیندی ہاں۔ آہدن کہ کلام بزبان شاعر۔ تے جناب، ݙکھی دل دیاں دوا ہن، ݙکھی دل دیاں دوا ہن تیݙیاں بے مثال اکھیں۔ ݙکھی دل دیاں دوا ہن تیݙیاں بے مثال اکھیں۔ لوک ݙیکھ کے آکھن، لوک ݙیکھ کے آکھن سبحان اللہ اے ہن کمال اکھیں۔ لوک ݙیکھ کے آکھن سبحان اللہ، اے ہن کمال اکھیں۔ نظر ملا تے جھک ویندن، نظر ملا تے جھک ویندن، تیݙیاں حسین لال اکھیں، تیݙیاں حسین لال اکھیں۔ درد دل کوں پی ڳیاں ہن، درد دل کوں پی ڳیاں ہن، گزریل ویلے دیاں ملال اکھیں۔ سوچ سوچ کے تھک ڳئی ہاں، سوچ سوچ کے تھک ڳئی ہاں، اے سچ ہن یا خیال اکھیں۔ سوچ سوچ کے تھک ڳئی ہاں، اے سچ ہن یا خیال اکھیں۔ چاندݨی رات دے چندر وچ، چاندݨی رات دے چندر وچ، تیݙیاں حسین جمال اکھیں۔ چاندݨی رات دے چندر وچ، تیݙیاں حسین جمال اکھیں۔ شراب پیوݨ تاں حرام ہے، شراب پیوݨ تاں حرام ہے، ول کیویں ہن اے حلال اکھیں۔ شراب پیوݨ تاں حرام ہے، ول کیویں ہن اے حلال اکھیں۔ کائنات انہاں تے قربان تھی ڳئی، کائنات انہاں تے قربان تھی ڳئی، خدا دا واسطہ ای سنبھال اکھیں، خدا دا واسطہ ای سنبھال اکھیں۔ جناب، اے اکھیں تے ہک چھوٹی جئی شاعری، چھوٹی جئی کاوش، یقیناً تساں کوں ٻہوں پسند آسی، اور تساں اپݨے کمنٹس دے ذریعے، اپݨے لائک they ذریعے جناب، اور چینل کوں سبسکرائب کر دے ذریعے ساکوں اپݨی محبتیں دا اظہار کریسو، اپݨی پسندیدگی دا اظہار کریسو۔ یقیناً اساں انتظار اچ رہسوں۔ تے کیویں لڳی ہے تہاکوں اے، کیا خیال ہے ول ہک ٻی وی تھی ونڄے؟ ضرور جناب۔ تو اڄ تے تہاݙی فرمائش چلدی پئی نا، تے تہاݙی فرمائش تے پروگرام ہے جناب، اور ہی لہذا تہاݙی ہی فرمائش تے میں ٻیا سݨاوݨ چاہساں۔ کیونکہ دسمبر دا موسم شروع تھی ڳئے، تھیوݨ والا ہے، نومبر شروع ہے تے دسمبر دا موسم جناب شروع تھیوݨ والا ہے۔ تے ہوں دسمبر دے حوالے نال تہاکوں ہک خوبصورت جئی نظم ہے، او سݨیساں کہ تمام میرے ݙیکھݨ والے دوستیں دے، پیاریں دے، محبتیں دے، ساریں دی نذر کائنات ملک دی طرفوں جناب، کہ دسمبر دا موسم، موسم وچ سردی۔ دسمبر دا موسم، موسم وچ سردی، سردی وچ دھند، سردی وچ دھند، دھند وچ یاداں، یادیں وچ چہرہ۔ سردی وچ دھند، دھند وچ یاداں، یادیں وچ چہرہ، چہرے تے کھل۔ دھند وچ یاداں، یادیں وچ چہرہ، چہرے وچ کھل، کھل وچ گلاب، کھل وچ گلاب تے گلاب وچ گلابی اکھیں۔ اکھیں وچ خواب، خواب وچ جگنو۔ اکھیں وچ خواب، خواب وچ جگنو، جگنو وچ چمک۔ جگنو وچ چمک، چمک وچ روشنی۔ سئیں، جگنو وچ چمک، چمک وچ روشنی، روشنی وچ تارے۔ جناب، روشنی وچ تارے تے تارے اسمان تے۔ روشنی وچ تارے، تارے اسمان تے۔ اسمان تے منزل، منزل تے تساں۔ اسمان تے منزل، منزل تے تساں، تساں میݙے نال تے میݙے نال اے دسمبر دی شام۔ تساں میݙے نال تے میݙے نال دسمبر دی شام، تے ایں شام وچ پوری کائنات، ایں شام وچ پوری کائنات۔ تے جناب، دسمبر دے حوالے نال تساں جناب نظم سݨی ہے وے۔ کیسی لڳی تہاکوں اے نظم؟ یقیناً پسند آسی، اور اوہا ڳالھ کہ تساں اپݨی پسندگی دا اظہار سارے کمنٹس کر تے، لائک کر تے اور چینل کوں سبسکرائب کر تے اظہار کریسو، کیوں جو ساݙیاں محبتاں تہاݙے سانگے تے تہاݙیاں محبتاں ساݙے سانگے۔ تے محبت، جیویں تساں دسمبر دے حوالے نال شاعری سݨی ہے، تے کیا خیال ہے تھوڑا جیہا ہک ٻی وی شاعری، تھوڑے جیہے چند شعر، پوری تاں غزل نہ، خیر چند ہوندے شعر ہن جیڑھے، او تہاکوں میں سݨاوݨ چاہساں کہ ہجوم زندگی دے نظارے ݙیہدے رہ ڳئے، ہجوم زندگی دے نظارے ݙیہدے رہ ڳئے، اساں اسماناں دے تارے ݙیہدے رہ ڳئے۔ ہجوم زندگی دے نظارے ݙیہدے رہ ڳئے، اساں اسماناں دے تارے ݙیہدے رہ ڳئے۔ غربت وچ غریبیں دی کیویں نبھدی حیاتی اے۔ غربت وچ غریبیں دی کیویں نبھدی حیاتی اے۔ اساں اے سوچ کے اپݨے گزارے ݙیہدے رہ ڳئے۔ اساں اے سوچ کے اپݨے گزارے ݙیہدے رہ ڳئے۔ ہیندے نال ہی میکوں ݙیسو اجازت، انشاءاللہ ول اڳلے پروگرام دے وچ اساں اردو شاعری دا پروگرام کریسوں، کیونکہ اساں ملی جلی جیڑھی ساݙی شاعری ہے، اردو ہے، سرائیکی ہے، اساں ایندے وچ پروگرام کریندے رہ ویسوں اور تہاکوں سݨیندے رہ ویسوں، تہاکوں ݙکھیندے رہ ویسوں اور ٻنہیں جیڑھے شاعر ہن انہاں دا وی کلام اساں پڑھ تے تہاکوں سݨیندے رہ ویسوں۔ تے جناب، ہݨ وقت ویلا تھیندا پیا ختم، تے پروگرام رنگ کائنات وچوں کائنات ملک کوں ݙیسو اجازت۔ زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔